السلام عليكم، ان شاء الله تكونوا ملاح. بون في هذا الفيديو راح نكملوا مع البارتي نيميرو 4 من شابيتر تhermodynamique. حبسنا عند travail. قلنا انه travail ما راهوش fonction d'état parce que il dépend du chemin suivi. العباره تاعو هو dw égale à moins p extérieur dv. كي تكون عندنا compression قلنا لو سيستم غاني لينيرجي سما سيغما دبليو راح تكون بوزيتيف اي دي في تكون نيجاتيف. هذه في الكومبريسيون. في الديتونت العكس، لو سيستم بير دو لينيرجي سا في دير سيغما دبليو هي اللي تكون نيجاتيف والدي في هو اللي يكون بوزيتيف. travail de transformation réversible. دوكا راح نشوفوا transformation réversible. عندنا détente isotherme. دونك عندنا l'état الاول l'état numéro 1 عندنا P1 V1 T1. ça veut dire la pression P1, le volume V1, la température T1. هادو هما les trois variables اللي نحتاجوهم. l'état 2 عندنا P2 V2 T2. ça veut dire السيستم هذا دار تحول من l'état 1 vers l'état 2. هذا التحول وشنو النوع تاعو؟ قالك détente isotherme. واش معناته isotherme؟ كي قال لنا isotherme ça veut dire la température reste constante. يعني T1 égale à T2 égale à T égale à constante. isotherme قلنا ça veut dire la température constante. isobar la pression constante. isocore le volume constant. donc هنايا قال لي isotherme ça veut dire la température constante. كي قال لي détente واش قلنا في الديتونت؟ قلنا في الديتونت لا بريسيون تنقص والفوليوم يزيد. مادام لا بريسيون تنقص واش معناته؟ معناته P1 راهي كبيره على P2. دونك P1 supérieur à P2. الفوليوم يزيد ça veut dire V1 هي اللي صغيره على V2 باسكو الفوليوم راهو يزيد. قال لي ريفرسيبل. واش قلنا على ريفرسيبل؟ قلنا ريفرسيبل ça veut dire transformation تكون لونت طويله بزاف. l'infinité d'état d'équilibre. دونك هنايا المطلوب منا انه نديروا العباره تاع لو ترافاي. العباره تاعو توجور تنكتب من هذا الشكل سيغما دبليو ايغال موان بي اكستيريور دي في. توجور هذه هي العباره تاعو. مي هنايا في الديتونت ايزوتيرم ريفرسيبل واش عندي؟ بي اكستيريور هنا وشنو هي؟ بي اكستيريور توجور هي البي intérieur du gaz égal à quoi؟ égal à nRT sur V. من جبنا هذه العبارة؟ جبناها من l'équation تاع gaz parfait. قلنا بلي PV égal à nRT. سما P وشنو هي nRT sur V. دوكا سي جو remplace P extérieur بهذه العبارة nRT sur V واش نتحصل؟ j'obtiens moins nRT sur V dV moins nRT sur V dV. هذه هي بي اكستيريور اللي عوضتها. دوكا كون نجي نبسطها واش تولي لي سيغما دبليو في ايغال موان ان ار تي دي في سور في. هذه الفي اللي راهي في المقام درتها مع دي في دونك تولي لي دي في سور في. الان هو لو نومبر دو مول توجور يكون كونستانت. الار هو عباره عن كونستانت. التي هي لا تمبيراتور في الايزوتيرم قلنا تي 1 ايغال تي 2 ايغال كونستانت. سما تي راهي كونستانت. وشنو هو اللي راهو يتغير؟ هو دي في سور في. الفوليوم هو اللي راهو يتغير باسكو كان عندي في 2 و في 1. في 2 راه كبير على في 1 سما الفوليوم راهو يتغير. دونك دي في على في هي اللي راهي تتغير. دوك انا عندي سيغما دبليو في. انا نحوس على لو ترافاي دبليو في. واش نديرو لانتيغرال. دونك لانتيغرال تاع سيغما دبليو في راح يمد لي دبليو في. والانتيغرال تاع هذه العباره واش عندي؟ موان ان ار تي هادو كونستانت نخرجهم برا. دونك يولي لي لانتيغرال من في 1 للفي 2 تاع دي في سور في. والانتيغرال تاع دي اكس سور اكس توجور هو ln x. دونك يمد لي ln v. ln v entre v1 et v2 ça veut dire ln v2 moins ln v1. وحنا نعرفوا انه ln x2 moins ln x1 هي ln x2 sur x1 ça veut dire ln v2 sur v1. دونك العباره تاع لو travail هو moins nRT ln v2 sur v1. هذه كيكون عندنا ريفرسيبل. دوكا كيكون عندنا ترانسفورماسيون ايريفرسيبل توجور مع الديتونت ايزوتيرم مي كيكون عندنا ايريفرسيبل. كيكون عندنا ايريفرسيبل لا ترانسفورماسيون تكون
رابيد، تكون سريعه بزاف. دونك عندي هذا هو ليطا 1 P1 V1 T1, l'état 2 P2 V2 T2. مادام قلنا isotherme, ça veut dire T1 égale à T2 égale à T, T constante. Détente, la pression تنقص، يعني P1 هي الكبيرة على P2 والفوليوم يزيد، يعني ال V1 هو الصغير على ال V2. irréversible واش معناته؟ irréversible يعني تكون هايليك naturel, rapide, brusque, brutal. دونك كي تكون عندكم ترانسفورماسيون irréversible توجور تكتبوا باللي بي اكستيريور هي عباره عن بي فينال، وهي عباره عن كونستانت. توجور في الirréversible نعاود بي اكستيريور هي توجور البي فينال. البي فينال هنا وشنو هي البي 2. دونك بي فينال هي بي 2 في هذه الحاله. دونك بي اكستيريور وشنو هي بي فينال وهي بي 2. دونك واش نكتب؟ سيغما دبليو إيكال موان بي اكستيريور دي في. بي اكستيريور في هذه الحاله هي البي فينال، وانا السيستم تاعي راه يتغير من البي 1 للبي 2، يعني بي فينال في هذه الحاله هي بي 2. دونك هي موان بي 2 دي في. دونك باش نخرج دبليو ندير لانتيغرال، يعني لانتيغرال تاع من في 1 للفي 2 تاع موان بي 2 دي في. موان بي 2 سي ان كونستانت تخرجوا برا. دونك دبليو إيكال موان بي 2 الانتيغرال تاع دي في اللي هو في. الانتيغرال تاع دي اكس هو اكس، دونك الانتيغرال تاع دي في هو في. في انتر في 2 اي في 1، دونك هي في 2 موان في 1. صبنا انه دبليو في إيكال كوا؟ إيكال موان بي 2 فوا في 2 موان في 1. هذه هي العباره تاع الترافاي في ترانسفورماسيون irréversible. دونك صبنا انه في الريفرسيبل كانت عنده عباره، وفي الإيريفرسيبل كانت عنده عباره. واش معناته؟ معناته انه في الريفرسيبل وفي الإيريفرسيبل الترافاي ما راهوش كيف. سما كون نبدلو الشوما، نروحو في الشوما الاول اللي هو ريفرسيبل والشوما الدوزيام اللي هو الإيريفرسيبل، لو ترافاي مش راح يكون كيف. على هذه قلنا عليه باللي ما راهوش فونكسيون ديتا، باسكو الفونكسيون ديتا الفونكسيون ديتا ما تتعلقش بالشومان سويفي. كون جا فونكسيون ديتا سواء في الريفرسيبل ولا في الإيريفرسيبل راح تكون عنده نفس العباره. مي هنايا مادام العباره تختلف ça veut dire le travail ما راهوش فونكسيون ديتا. دونك في الريفرسيبل في البي 1 وهذه بي 2، هذه في 1 وهذه في 2. واش قلنا بي 1 هي الكبيره على البي 2، وقلنا الفي 1 هي الصغيره على الفي 2. دونك هذا هو الترتيب تاعهم. شفنا باللي لو ترافاي راح ينقص كوم سا. هذه في ترانسفورماسيون ريفرسيبل. في ترانسفورماسيون ايريفرسيبل عند البي 1 وعند البي 2، دونك هنايا يهبط من البي 1 ديريكتومون للبي 2 عند الفوليوم في 1، ومن بعد من الفي 1 للفي 2 تولي لي لا بريسيون كونستانت اللي هي بي فينال اللي هي بي 2. واش نقولوا بلي لو ترافاي في الشومان ريفرسيبل يكون كبير على الإيريفرسيبل، في الريفرسيبل يكون كبير على الإيريفرسيبل.